السلام عليڪم ساٿي، السلام عليڪم، خوش آهيو؟ سڀ خير؟ ڪير؟ اچا پالاٽ استاد منور. اميد آهي ته الله سائين خوش رکندو توهان کي، آباد ڪندو، جتي به هجو خوش هجو، آباد هجو. اڄ صبح جو ٽائيم آهي، دوستن سان هيلو هاء ٿي وڃي. پنهنجا غريباڻا مرچ ڪيا هلن ٿو، ڏسون انهن کي واس هالا. مرچن جو ته ڇا آهي. هي سائين ڳوٺ جو، اسانجي ڳوٺ جو نظارو، هي ڳوٺ جو نظارو سائين، اسانجي ڳوٺ جو غريباڻو نظارو. ۽ هي ننڍڙا منهنجا آهن ڀاڻيجا، هي ننڍڙا ڀاڻيجا آهن، موٽر سائيڪل تي پيا گهمن. عباس علي، ڪهڙا حال؟ خوش آهيو؟ دعا الحمدلله، سڀ خير. ڪٿي پيو گذارين؟ ڪيڏانهن پيو وڃين؟ ڪاٺ نه ايندا آهيون ڪچي ۾، ڪاٺ مان گڏ ڪيون. غلام عباس سائين اسان جي روڊ جو بيلدار اٿو. هي جيڪو سو پنهنجي ڊيوٽي به ڪندو آهي، وري گهر جي لاء ڪاٺيون باٺيون به ڪندو آهي. سڀ خير، سٺو آهي. ڇا ٿا ڪن اهي؟ اڙي بگن بادشاهه، هي سائين بگن بادشاهه اسان جو ننڍڙو ڀاڻيجو، ڀاڻيجو هو به ڀاڻيجو آهي، وڏو ڀاڻيجو آهي سائين. هي ڀاڻيجو ڏسو نه اسان جو، ڇا پيا ڪيو تائين ڀا؟ ها تائين ڇا پيا ڪيو؟ هيلو هاء ڪيو ماما کي، هيلو هاء ڪيو ماما کي، هن کي ماما کي هيلو هاء، سلام ڪيو، سلام سلام. واهه واهه، بگا تون ڪر بابا. هي ادا گوڙ، هي موٽو سائين آ موٽو. ها هيلو هاء ڪيو بابا، شاباس. هيلو ڪر. ڪون نه ڏنو آ، ڏنو ئي. هن هٿ هٿ م اٿس بابا. هي سائين شهزاد وڏو ڀاڻيجو اسان جو سڳورو سائين، صبح ساڻ چٽيرو آيو آ شي کڻ. هي سيٺ محمد ابراهيم ڀاء منهنجو سائين وڏو اٿو. هي ها، هي غريباڻو دڪان اٿس. ها مڙي ڳوٺ جي حساب سان سنگت ڏسندي اسان جي. ماما، اڙي ماما، توهان جو وڊيو ڀريان نه بابا، اچو اچو ٻاهر، توهان جو وڊيو ڀريان، اچو اچو، شاباس، اچو اچو سائين. ها هاڻي ماما کي سلام ڪر، ماما کي سلام ڪر، ماما السلام عليڪم. هي هاء هاء ڪر، هيلو هاء ڪر، هيلو هاء هي ڪر. ها ڇا ٿو ڪري؟ مونکي اي انهي ۾ نه وجهو، اي انهي ۾، انهي ٻٽون آ، انهي ۾ ٻٽون آ. ها انهي ٻٽون آ. بز اي ها چل، ادا خوش، ماما خوش آيو، چيس ماما خوش. بگو باڇا، بگو باڇا، هلا شينهن. سائين ننڍڙا ڀاڻيجا آهن. هي هن جو نالو آهي، نالو تنهنجو ڇا آهي گڏا؟ ها هن جو ننڍي جو شهباز، ۽ هن جو گڏو چوندا آهيونس موٽو پتلو. موٽو پتلو آهي نه سائين، ان جو ان کي موٽو به چوندا آهيون، موٽڙو به آهي. اهڙي حساب سان استاد لڏي به وڃي ها. ماشاء الله، خير ڪر، مزي مزي سان وڃ. هي سائين اسان جو استاد امام بخش ڪراچيء تو لڏيو، اتي ڊرائيونگ ڪندو آهي، ڪنهن ڪمپني جو ڊرائيور آهي. هي وڃي ٿو اتي. هي سائين مون غريباڻا مرچ اٿو، ڏسو، دعا ڪيو، ڪو هن حال ئي ڪونه اٿن، سڙي ويا آهن، سڙي ويا آهن. هينئر سياري موسم ۾ سرهي به اٿس، ان سان گڏو گڏ سائين جيڪو سو هي مٿي هوٽل آ، دڪان. هي سائين اسان جو پاسي جو ڀاء جو دڪان. هي ننڍڙو، هي ننڍڙو سائين هلي پيو. رزاق، ڪهڙا حال؟ خوش آهين؟ دعا الحمدلله، سڀ خير. پڇو ڪو نه آهي، وڊيو ڀرجي بس. ها ها هي ماسي اسڪول ٿي وڃو اڄ؟ موڪ ڇٽي آ توهان کي؟ ها ڇٽي ڪانهي توهان کي اڄ؟ ها اڇا، پڙهندي هو؟ ها سائين، اديون پڙهنديون هن پرائمري اسڪول ۾. هي اڄ آيون ڪنهن ڪم سان دڪان تي، پوء هي وري ڪلاڪ اڌ ۾ وري اسڪول وينديون. ها نه هي ته هيٺ ڪر. ها اسڪول وينديون. هي سيٺ سائين محمد ابراهيم. دڪان تي پنهنجي روزي ڪندو آ. صبح کان وٺي سانجهيء تائين ويٺو هوندو آ سڄو جو روزي. ها هي وري 20 30 سال، 20 30 سال ٿي ويا توکي دڪان تي؟ مونکي 35 سال. 35 سال دڪان تي. پر اهو ساڳي ماني ساڳ سان آهي سائين. ڇا هتي ڪونهي نه اپت. ڳوٺ غريب ماڻهو رهن ٿا هتي، وٺڻ وارا جيڪي گهٽ هوندا آهن. ها نه اهو ڏسي آيو وڃان ٿو ڏي. ٺيڪ آهي سائين، مان توهان کي پنهنجو مرچن جو فصل گهمايان وري به هتان بيهي. الله اڪبر. هي سائين اسان جا غريباڻا مرچ، حاجي مرچ ڪم اهڙو ڪيو آهي جو جيئن ٻرڙو ڪري ٻارن سان. ها هن ۾ جيڪو سو ڪچرو به گهڻو ٿي ويو آهي. بهرحال دل نه پئي ٿئي سائين هن تي، هاڻي خرچ ڪيوسين وڏو، اپت ڪانه ملي، پوء انهي جي ڪري دل کٽي ٿي وئي. پوء هن جي وچ ۾ اسان ڇٽي آهي سريء، سريء ڇٽڻ ٿي وئي آهي. ڀلا ڪجهه نه ڪجهه الله سائين ڏيندو ايمان. هي سائين پاڙي واري جي ڪڻڪ آ، هي ڪڻڪ جيڪا سا ڪاهيل آهي، پاڙي واري جي ڪڻڪ ڪاهيل آهي پاسي ۾ محمد طاهر گانچي جي، محمد طاهر گانچي جي ڪڻڪ ڪاهيل آهي. ها هي سائين مون گهر پنهنجي ڳوٺ جو نه منظر اٿو. هي پراڻو قديمي ڳوٺ آهي، ڳوٺ گانچا. تقريبن هتي قومون جيڪي رهن ٿيون، گانچا ۽ راهوجا، لاکا، پير ۽ سائين الله توهان کي نيڪي ڏي عمراڻي، اهي هتي قومون هن ڳوٺ ۾ رهن ٿيون. پر ماحول اسان جو ڳوٺاڻو معنيٰ هڪڙو اهڙو هوندو آهي جو معنيٰ گهراڻو ماحول، ڪير ڪنهن تي تنبيهه ۽ تنقيد ڪرڻ وارو نه. جي اميد اٿم ته توهان خوش هوندا. الله سائين توهان کي خوش رکندو، آباد رکندو. هي اسان جي غريباڻي ڳوٺ جو منظر. هي ٻٻر جا وڻ آهن، هي منهنجي ٻني سامهون ٻٻر جا وڻ. ها ڪير؟ وزير. ها انا لله و انا اليه راجعون. ها يار ماڻهو ڀلو هو. ها ڀري ها سائين. هي اسان جو خدن فقير، اسان جو مڪان شريف جو متولي سنڀالڻ وارو فقير ماڻهو هي اٿو سائين. جي سر. ها هي هيلو هاء صبح ساڻ هن سان به ٿي وئي. جي سر جي. ها خوش ويٺا آهيو؟ سڀ خير، طبيعت ڪيئن؟ توهان خوش آهيو؟ الحمدلله. توهان جا دوست خوش آهن؟ سائين توهان کي ڏسن پيا، اسان کي سلام موڪليندا آهن. وعليڪم السلام. توهان جا تمام شڪر گذار آهيون جو اسان کي ياد ڪيو پيا دعائن منجهه. توهان جا مهربانيون، توهان جا ٿورا، لک احسان. جيڪو به ڪم ڪار هجي بابا اسين حاضر آهيون، خدمتگار آهيون. سائين فقير ماڻهو آهن، ڪنهن جي دل ڪونه رنجائين. جهڙو حال آهي پرين حال اتي هوندا آهن، مڪان ۾ اوتاري ۾ ويٺا هوندا آهن، ٻاهريون ماڻهو ايندو انهن جي خدمت ڪندا آهن. هي ماني ٽڪي پاڻي چانهه جيڪا ٿي سڀ انهن کي جيڪو سو هي هاڻي ته وري ڳوٺ جي به خدمت باقي انهن ٻارن جي به. ماشاءالله. ها سائين وري ٻارن جي پڙهائي. هاڻي وري اسڪول جي به پوء جيڪو بنا لالچ جي بنا بنا لوڀ لالچ جي هو سائين پڙهائي جيڪو سو آهي استاد ڪيون پيا استاد جي ان کي پاڻي ڀري ڏيڻ يا ان کي ٻوهاري سواري جو صفائي جو انتظام يا اهو سڄو مان پاڻ ڪندو آهيان. سر کي منهنجو سر مون کي هل 500 رپيا ۾ منهنجو سر اڄ 500 ڏنا اٿو ته آئون ٻيهر توهان وٽ ايندس به ڪونه. ماشاءالله معنيٰ نيڪي جو ڪم. وري مون کي سر چيو ته هڪڙي ماڻهوء چيو ته توهان کي پاڻي جي سبيل ڀري ڏيندس. مون چيو آئون پنهنجو ثواب ٻئي کي ڪيئن ڏيندس؟ صحيح ڀلو. جڏهن مان جواب ڏيان پوء توهان ته هن کي چئو نه. صحيح. سو منهنجي ڪم ۾ مهرباني ڪريو اهڙي دخل اندازي نه ڪندا ڪريو. واه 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 واه. سو اسان پنهنجي انهي بنا لالچ جي بنا پگهارن جي سائين خدمت ڪيون پيا. سائين انسان جي ذات جي خدمت ڪرڻ معنيٰ الله انهن تي راضي هوندو، الله سائين انهن تي ڇانو رکندو آ. ۽ بلڪل صحيح آ اهو سياڻن جا سچ چيل آهن ته وا جيڪڏهن تون ٻئي جو ڀلو ڳوليندين الله سائين تنهنجو ڀلو ڪندو. سو هي ڀلائيء جو ڪم جيڪو سو خودن فقير ڪري پيو، الله سائين هن کي اجر ڏيندو. توهان دوست ڀائر هن کي دعا ڪجو سائين، فقير ماڻهو آ، الله سائين خير ڪندو. هاڻي دعائن ۾ ياد. مهرباني سائين.